بجنوسايد አገዛዝ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝቕጽል ዘሎ ፈተናን ሓደጋን ህልውናን ብሓበራውን ዝተወደበን ቃልስን ምምካት ድልዋት ምዃኖም ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ጸላእትና ክንነብር ይደለይናን ንሕና ድማ ንንበር ክንነብር ለና ካም ሰብ ካም ደቀ ሰባት ኣብዛ ቅድስቲ ሃገርና ኣብዛ ዝተፈጠረት ትግራይ መሰልናን መንነትናን ተኸቢርና ከም ህዝቢ ክንነብር ዝብል ሕቶ ኢና نقرب زلنا جنسايد تفصملنا ناي 2013 سقع حزي يتفصم زلو انديام زغدده مالتي زغدده اديتاتنا يموتا ان زلو ابي تمرتي بصحي بقري بጭቃ بماي بوحجي وسدالو يموتله تግራይ ተወዲኡሎ ይሃልቕ ይዘሎ بكل انفت عاصيخا متنفس عاصينخا كتطفኦ ኣብ ትንቀሳቀሰሉ ህዝብ ትግራይ ዝም ክፍንጽህ እዚ መፍትሕ ክገብር መተንፈስ ክረክብ ካሞት ክድሕን ሃለዋቱ ከረጋግጽ ናይ ምግባር ምንቅስቃስ ግድን እዩ ሓቢርና ኣውደ ወጻእ ኣዲ ይኹን ኣብ ትግራይ ይኹን ኣውል ይኹን ይኹን ዘለው ና ህዝቢ ትግራይ ፈተውቲ ተወለድቲ ሓቢርና ንኽምክት ሰራዊት ትግራይ በረኻለለ ማእገርና ንኹን ዓወት ይረኺቡ ማእገር ኮይና መክትና ንወጽእ ንግ መዋጽና በቃ ማዓንጣ ኻስቲም ካ መኸተን እዩ በቃ ወድና እንኳልና ኒልና ተቃሊስና مختنا معوات سراويتنا محيال ስለዚህ نحنا ህይወት ክነትርፍ ኢና ንጻዕር ዘለና ሰዓት ህይወትና ክነትርፍ ድማ ብተናጠል ይሆነን ብውዳው እዩ ውዳው ናይ ዓሉ መስርሕን መምርሕን ተኸቲሉ ኸይድ ንሕራ ኮይኑ ዘሎ መራጺ ምምካት እዩ ንህልውናን ድሕነትን ህዝቢ ትግራይ ዘንጸላለው ሓደጋ ንምምካት ደጀንን ግንባርን ከም ዘጠናኸሩውን እቶም ነበርታ ገንዚቦም ተጋሩ ከም ተጋሩ ክንነብር እንተኾይና ዝመጽእ ዘሎ ውሕጅ عليها بوتو انت تحس كاي طرحني زيك نكورون توديبنا تغدلاي او جنبار كويني مكت حفاش دب محورو حكيم بخولته كوتاس كل تغراوي بعقم قطتا كنقال سلنا مفتحينا مواصونا قالسن طرح ببعقمنا تمكيتنا حاراوطينا مريت فنقلنا ملسنا غزات تغراي نخملسينا ندل بتزلتنا عقمي سؤايه برخه أنا بزي خوينا دجان خوينا تالت مسواتك خفل زي ناي طفعت حيلي بالتخالنا متن كنقالسو كنوغدو ملكع كنتحسو جدن ناي حزب تግራይ حلافነት بحلف ناي منعسي حلافነት مخانو فلوت زبدل زي بقايلنا كابنوس اسك عبي خوينا نم ختناتينا خنمكت إنا تفنقلنا بأقباو كملس مس ملؤ وحصته مس منقصو مس محدرو كملس تقوين جن وعند ردرن بتقراوينت بمريتنا بلا لونتنا عند ردرن بسرب من انت عمره